ዘሎ ብኬንያ ሩዋንዳ ኩዊቡካ 31 ተጻሒፉ ኩዊቡካ ማለት ናይ ሩዋንዳ ቋንቋ ክቡራት ተኸታተልቲ መስትያት ቤትና መቸም ኣብ 1994 ኣብ ሩዋንዳ እንታይ ከም ዘጋጠመ ኩልና ንፈልጦ ኢና ኣብ 1994 ኣብ መንጎ ክልተ ዓሌታት ኣብ ዝተኻየደ ዘይምርድዳእ ሓደ ዓሌት ነቲ ሓደ ዓሌት ኣብ ምጽናት ተዋፊሩ ኣብ ውሽጢ 100 መዓልታት ድማ ልዕሊ 1 ሚልዮን ሰባት ተቐቲሎም ንዕኡ ንምዝካር መንግስቲ ሩዋንዳ ድሕሪ 10 ዓመት ኣብ 2004 ሓድሽ ናይ ዝኽሪ ቦታ ሃኒጹ ንዓለም ክፉት ኮይኑ ንምርኢት እውን ነቲ ዝነበረ ግፍዕታት መዘከሪ ዝኸውን ሓደ ቤተ መዘክር ሃኒጹ ቀሪቡ ነይሩ እዚ ቤተ መዘክር እዚ ካብኡ ጀሚሩ ብዙሕ ህዝቢ ይከታተለሎ ይበጽሐሎ ይርእየሎ ኣነ እውን ናብ ኪጋሊ ናብ ሩዋንዳ ምስ ኣተኹ ነዚ ቦታ እዚ ከይበጻሕኩ ክምለስ ስለዘይብለይ እኳ ደኣ ቀዳምነት ዝበጻሕክዎ ቦታ ንሱ እዩ ነይሩ ኣብዚ ቦታ እዚ ልዕሊ 250,000 ካብ በቦትኡ ተኣርዮም በቲ ግፍዒ ዝተቐትሉ ሰባት ሬሳታቶም ኣብ ዝተቐቢሩሎ ንዕኡ ክንበጽሖ ኢና ብሓፈሻ ብዛዕባ እዚ ቦታ እዚ ሒዝዎ ዘሎ ዓሚቕን ዝሕዝንን ታሪክ ከመይ ከም ዝመስል ንዓና እውን መምሃሪ ንክኾነና ንዓለም እውን መምሃሪ ንክኸውን ስለ ዝተሰርሐ ናብኡ መፅእ ኣለኹ ምሳይ ክትከታተሉ ብኽብሪ ይዕድመኩም ካብ ኪጋሊ ሩዋንዳ ዕለት 6 ሚያዝያ 1994 ንመራሕቲ ሩዋንዳን ብሩንድን ኣሳፊራ ኣብ ከባቢ ከተማ ኪጋሊ ሩዋንዳ ትዝንቢ ዝነበረት ነፋሪት ብዘይተፈልጡ ዕጡቓት ተሃሪማ ድሕሪ ምሕምሻሻ ኣብ ሩዋንዳ ከቢድ ህልቂት ንኽፍጸም ደፋኢ ፖለቲካዊ ምዕባለ ኮይኑ ካብ ብሔረ ሁቱ ዝኾኑ ኣኽረርቲ ኣቐዲሞም ኣብ ልዕሊ ውሑድ ቁፅሪ ዘለዎም ብሔረ ቱትሲ ዘርኢ ናይ ምጽናት መደብ ስለ ዝጸንሖም ምውዳቕ ናይታ ነፋሪትን ቅትለት ናይቲ ካብ ብሔረ ሁቱ ዝነበረ መራሒ ሩዋንዳን ብዕለ 7 ሚያዝያ 1994 ጆኖሳይድ ኣብ ልዕሊ ቱትሲ ንኽፍጽሙ ምቹዕ ዕድል ሂብዎም ነቲ ህልቂት ፈሊሞሞ ንልዕሊ 3 ኣዋርሕ ወይ ከባቢ 100 መዓልታት ህልቂት ሩዋንዳ ብዘስካሕክሕ ኢሰብኣዊ ኣገባብ ቀጺሉ ከባቢ 1 ሚልዮን ግዳያት ከኣ ህይወቶም ስኢኖም ሎሚ ዘለኽዎ ቦታ እቲ ህልቂት ደው ካብ ዝብል ድሕሪ 10 ዓመታት ኣብ ከተማ ኪጋሊ ኣብ 2004 ዓመተ ምህረት ንዝኽሮም ዝተሃንጸ ቤተ መዘክር እዩ እዚ ቤተ መዘክር እዚ ትካል ዩኔስኮ ከም ሓደ ኣገዳሲ ቅርሲ ዓለምና ኣፍልጦ ዝሃቦ እዩ ብዘይካዚ ዩኔስኮ ኣብ ህልቂት ሩዋንዳ ንሓንቲ 50,000 ህዝቢ ዝተቐትለላ ቤተ ክርስቲያን እውን ኣፍልጦ ሂብዋ እዩ ብተወሳኺ ሓንቲ ሓያሎ ሰባት ዝሃለቆላ ቤት ትምህርትን ካልኦት ተመሳሳሊ ዓብዪ ፍጻሜ ዝሓቆፉ ቦታታት እውን ኣካል ናይቲ ብዩኔስኮ ዝተዋህበ ኣፍልጦ እዮም ኣብ ውሽጢ እዚ ህንፃ ቤተ መዘክር እቶ ምስ በልካ ፈለማ ግዳያት ምስክርነቶም ዝህብሉ ቪድዮ ኢኻ ትዕዘብ ንውሽጢ ምስ ሓለፍካ እቲ ጆኖሳይድ ብኸመይ ከም ዝተጀመረ ኣበጋግስኡን ብኸመይ ደው ከም ዝበለን ብስእሊ ዝተደገፈ መግለፂ ዘለዎ ቅርስታት ትረክብ ካብ ብሔረ ሁቱ ዝኾኑ ዕጡቓትን ተራሰባትን ንቕትለት ዝጥቀሙሎም ዝነበሩ መሳርሒታት ተቐሚጦም ኣለዉ ብዘይካዚ ናይ ሓያሎ ግዳያት ኣሳእሉ እውን ኣብ መናድቕ ደው ኢሎም ንረኽቦም ኣብ ውሽጢ እዚ ቤተ መዘክር እዚ ወዲ ሰብ ክሳብ ክንደይ ጨካንን ሓደገኛን ክኸውን ከም ዝኽእል ዓሌትነት እንታይ ዓይነት ሳዕቤን ክኸትል ከም ዝኽእል ጽቡቕ ገይሩ ዘምህረካ ዓሚቕ ሰነድ ኣሎ ካብ ብሔረ ሁቱን ቱትሲን ዝውለዱ ህፃውንቲ ስድራ ቤቶም ባዕሎም ንደቆም ክቐትልዎም ይግደዱ ነይሮም ኣብ ሓደ ሜዳ መጻወቲ ኩዕሶ እግሪ ክሳብ 10,000 ዝኾኑ ግዳያት ዝተረሸኑሉ ኣሳእላ ኣሎ ኣብ ቤተ ክርስቲያናትን ቤት ትምህርታትን ማእለያ ዘይብሎም ትንፋሳት ጠፊኦም ኣብ ጎደናታት ኣብ ርእሲ ናይ ዝተደራረቡ ሬሳታት ኣሳእል ኣብቲ ቤተ መዘክር ኮንካ ንምርኣይ ዓቕሚ ይሓትት ክቡራት ተኸታተልትና ብድሕረይ ተጻሒፉ ዘሎ ብኬንያ ሩዋንዳ ኩዊቡካ 31 ተጻሒፉ ኣሎ ኩዊቡካ ማለት ብናይ ሩዋንዳ ቋንቋ ዝኽሪ ማለት እዩ እቲ 31 ከዓ ለብዘበን 31 ዓመት እዩ ዘብዕል ዘሎ እቲ ግፍዒ ጆኖሳይድ ካብ ዝፍጸም ማለት እዩ ዓመት ከዓ ነቲ ቁፅሪ እንዳቀይሩ እቲ ኩዊቡካ ዝብል ጽሑፍ ጠጠው ኢሉ ይነብር ማለት እዩ ንዘላለም ስለ ዝዝከሩ ዓመት ጥራሕ እንዳተቀየረ ይኸይድ ኣሎ ኣብዚ ዘለኽዎ ቦታ ብቕድመይን ብድሕረይን ሬሳታት ዝተቐብሩሉ ግዳያት
نايتي قفعي استقتلوا مقابر يزلو أبز بوتازي كل 250 شحن لعليون زخونو ريساتات كاب ملء رواندا تلقيمهم أبز تقابيرهم علو رواندا كم تزبلنايو عدشح كرباتات لزخونت زبوتاون أب كرباي تدوكينو زلو من تحت نداوردنا خا المقابرات مسانا نداورد خوردي مالتيو زيت مجمريا ورد مسبالك أبزيد علي تبيت مذكر له كون تحت دما زي مقابر له نداوردك نتي كربان داوردك تمقابرك عند قصلي خير مالتيو أزي بزح حزبي أبز تقابير زلو ربعي مليون لعليو مالتيو سلازي نبتز قصل كنسجرينا تخاتاتلوني أبز بيت مذكر كبابي ربع مليون زخونو قديات تقابيرهم على كبل خان كلو رزنت نايت بوتا يبرهلكا درو اتقفعي كابز فتسم أستاد 31 عامتات وكا انت حلفو كساب حجيقن اتزخري حدش يزالو نزبيت مذكر زخاء معلتاوي حيالو سباتي بسحو اللو نعون معزاب اتخفلو كفلت يلن كله بناتاي منالبات كن بدليت نيشتي حاجز مكبار يكاليو كبرات تخاتاتلتنا إذا بدحري زبره زلو حوي ناي تسفى حوي تباهيلي زفلت حولتي نتوم أب قفعتات رواندا هيوتهم سأنو تباهيلو زتهانسيو إذا حوزي نسلست أوارح كيت أفئة يبره أتي قفعي استفدت أمر الوقتي أب شحن شعات 294 أب على شوعات ميازي جميرو نسلست أوارح كأت أنيحو مالتيو سلازي لك على شوعات ميازي دما مرحا هاجر نايز عدي أب زبوطات رخيبو ند شمع يولعو ناي تسفى حوي يولعو نسلست أوارح دما كساب على شوعات حملة كم زنابله نابره يندد إذا خا رواندا تسفى نخخون تواهيلو كم سيمبول استحسبي مالتيو سلازي زبوتازي ناي بحكي تسفى خينوان زعدي أبلوت إذا هاجر كوينا أب عالم شما بترجعامي يتكاسر له مالتي. صبوا عدل كوينو إذا ناي تسفى برهان أب اتبرهان له أوارحه أبرو عند زلخو. زرزر أسمات قديات أب تسلم مناطق تصحيفو ننباب تداليو الرأي. تسلم ألباسات استخدنو بجلتات زمزور واندوينن كالوت زيكاتاتنون أب تقصري عمبابا حيزم استفلالي مدبات بمدلاو نتوم قديات يذكروهم. إذا فتس أميزي زمناويت عالمنا أب قربا كاب زرأيتهم قفعتات بفلاي بعليت النت استبقسو هلقيتات اتزعابي يخنبلو نخل. قديات هلقيت رواندا اتهم ربعهم أب زبوتازي أم تقبيرهم زلو اتهم كالوت زبزحو خاء أب ملا اتهاجر فحيلهم اللو. لومي أب رواندا أب تحتي مريحنة باول كاغامي بزعبا بيهرن عليت النت انزغيتكا بوليتيكا مسرح أي فكادن. كلهم روانداوانون نحنا هوتو وي توتسي إنا مبال قديفهم ننبسهم كم روانداوان طرح يفلتوا اللو اتهلكيت كاب رواندا حليفو نعلمون عبت مرتك خون زغير كوان تخونه لومون عليت النت كاب قد مدري أي تفئن دك سبات نزبوتا بأكال أبزبت حلو نحل نقوم بستنكف حادت أبلحتان عبت مرتن حيزام يمزملسو كبرات تخاتاتلتي مستيات بيتنا بدحرزي بيت مذكر نخالقوت عبيت ناي رواندا بوتاتاتون تزاويرة يوم اللخو أبزقت سأل مدباتنا تخاتاتلو بكينيا رواندا كوي بوكا 30 حالة تحت كوي بوكا مالت ناي رواندا وانقا